الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سبحانك اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وارزقنا عملا صالحا وتقبل منا برحمتك يا أرحم الراحمين. أما بعد، فأحبابنا الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الله تبارك وتعالى بانتهاء شكريا هرنيا مطر الله تبارك وتعالى شكريا. الحمد لله. قل هفتم زي سورة فاتحة كسو أحكام تفسير لوازيد أزياء قرآن شريف التفسير شروع فولا سورة ريرين ترتيبي صفي، يعني قرآن ترتيبي صفي تلف فولا سورة هر سورة نربيش لمبا سورة زبانك سورة بقرة. رسول صلى الله عليه وسلم سورة بقرة شان ما زهدهم لله أخذها بركة. خد سورة بقرة يبا لونن برخات افزقرنن برخات أفرنن برخات فننن برخات وتركها حسرة. سورة بقرة شبه فلن يريد فلن بشق ناري ولا يستطيعها البطلة. خد زين جادو قربوك زي قرم مد سورة بقرة تلاوته قرم مد جادو فونسي نفاري جنة فونسي نفاري عزيت فونسي نفاري تقول الحمد لله. خنوق من شط قرر زدي حماية قلت منهاد دولين يوميا سورة بقرة قرم مد تلاوت قرر خنو جنة خنو جادو خنو فوشتوار قرم مد بإذن الله نفاري تقول بعض علماء ولا خدهم لله خنو قرم مد يوميا تلاوت قرر نفار دولين شريد مسجل مزين، يعني مسجل مد شريد ديو دولين شايب مد شريد ديلين تقول شريد مد فرر سورة بقرة فنيلين جنات قرم مد تاين فاري خاصة شيطان جنات. يار بدارك حديث مد رسول صلى الله عليه وسلم فرمت دخن دلله خد قيامة الميدان مزين خدون منشرين خدون شيسة صبا ديبو ميولد دلله خلا ميولد دلله خلا ميولد دلله مكيو أرزاق فايك دلله مكيو مانوش الاستغراب وتعجب سادبو عرش قيامة الميدان مزين الله تبارك وتعالى عرش صبا بعد هناك سبعين سبعين الشيخنتو ميولين الشيخنتو يار بفايكولين الشيخنتو سندر قري سادي لا ميولا ولا فايك. إنما سورة بقرة سورة آل عمران زمانوشين الدنيا مدي فريزتو عمل قريزتو إمانوشين رسول بقرة آل عمران سبا دي والله بلي عبد قيامة الميدان مدي زي وقتهم مدي نكين بلوري الله تبارك وتعالى منشر مقدر كينا رقري بقدر ميل، يعني اكمل بنا. حتى بعض علماء ولا خدين هل المقصود بذلك ميل خد مقصود كي ميلوبا زباني كشور مداني زباني كحولا عصير، يعني ميل أول ميل رأسرك فوق، يعني كلتنا رح يعني تقريبا 12 متر خدك يدور ناكي بنا شرمر حتى 12 متر دول الدا خدور بدي، يعني خدور دور بدي خدور صلي بدي يهون بالهلا آخر خدور دول بل دو جماعة وقت نيل نهارين قام زور دي هي وقت مزرج عير سورة بقرة سورة آل عمران سبعة الدورين يتنر لا فني يتنر فائدة ني. هذا الرسول صلى الله عليه وسلم أركض ثم ذهبهم لله يقرأوا القرآن ورقرأ القرآن هجو قرآن هريب الله كسبك رك نصيب رك يلا فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه. هذا قرآن هرنا ولا الله قرآن قيامة الميدان مشارج قريب الله بلعبو يا الله ترى فري رزق بل قيامة الميدان الماضي الله تبارك وتعالى رمونتو دوزنا يدو إنسان الله شوارج قريب الله الحمد لله شوارج طبعا على خذون شوارج هذا عندن شوارج قريب يعني فرنا الله كم شوارج قريب أربع شوارج هذا مونتو ده خزيا شوارج خديهم دوا من شاعرين خزيا شوارج قريب يحاجان حاج مالي أو يا الله ما بصار مانوش بري ترى مانوش دنوا خنا خد القرآن ليره درزا ليره تمانوش بيش قرآن تلاوت قلته في بدل الله يا الله مانوش براي راتي عرم قلته نديتام دينم ماذا خطها مزاج نديت
দিতাম আর ফরি ফরি চাইতো ইয়া আল্লাহ আজিয়া তুমি হামহা সুপারিশ কবুল করিবা রোজায় হবে ইয়া আল্লাহ মানুষ বারহানা আইতি আগরা ফেলাইলাম আমি আইতি আগরা ফেলাইলাম ইয়া আল্লাহ রোজা রাখিতে মানুষ ভাই বেশ চলে খানা পানিতে আগরা ফেলাতে রোজা রাখিতে দিয়ান আল্লাহ বলি ইয়া আল্লাহ তুমি আর রাজা ফেরানে দিও হাজান সুপারিশ দেব কো সুপারিশ আছে আর গল্লার মতো কি আইতাকে একমত বাজার একমত ইমাম আলহামদুলিল্লাহ ফায়দা আলহামদুলিল্লাহ কিমত यार बादार खाजी से मतलब रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जिक्र कर दे तिरमिजी माजी खुदा खबर फाड़ी देते लगे मानो खबर तो बाहर वो खुद मंशर और खुद मशी बुखल फैले आजादी गुरी ओ बेसरन ना दिया जो बालू तालू खबर तो उड़ी अरे साथ मानुष को आजादी गुरी ले फैले तू हन्ना खबदाना साहिबुकल कुरान आर नसिनन ने की आय तुम्हार फुआ जे कुरान नूर ने की तुम्हार फुआ तेरा किताब سبحان الله قرآن بشي قيمتي بشي برا منزلة ولا هذا الله تبارك وتعالى فرمى الدين كتاب أنزلناه إليك مبارك عين هذا الجديد القرآن والله يا رسول الله صلى الله عليه وسلم برهة ولا قرآن فرن الله يا برهات فنن الله يا برهات عمل غرن الله يا برهات سبحان الله عند الله برهات ولا قرآن عند الله برهات كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته وليتذكر أولو الألباب أي نازل بجده قرآن فريب الله قرآن مطابق عمل قريب الله قرآن رب بزيب الله تدبر قريب الله طبعا تدبر معني قرآن رب دلر بدر يراكن غار جسمر وري راكن ثامت راكن دلر بدر راكي والله ما بوزا فره تو نبوزي اره كنگوري اره قرآن دلر بدر راكي دام زاغاي حمه قرآن شريف عمل الله بلي قرآن شريف بوزا فره تل الله تبارك وتعالى مدد ساي الله يارا توفيق دك زباني كيري يعني همت قد خدم بين جزاهم الله خيرا قرآن شريف القرآن كامل تفسير بالله ثلاثي شهور باقي الله تبارك وتعالى تلفوا إلى سورة ترتيب يسافي سورة بقرة بقول الدنيا لمبا سورة بل هذا آية قوافنت قرآن شريف مدي بتنرى برا لما آياتني أربع آيات أسدت قرآن مدى آياتي بتنرى قيمة آياتني زبانك الله تبارك وتعالى العرش مدى لكاس دهن لله آيات الدعاء يدعس آخرته زين الله تبارك وتعالى يديها دي خاص أمة محمد الله صلى الله عليه وسلم الحمد سورة بقرة آخر آيات خنو أمة نافع خنو أمة لا تنافع خنو أمة الله تبارك وتعالى ينور الحمد لله الله تبارك وتعالى آرر رحمة قريري آدر قريري إيساني قريري she's in the end تنعرف هذه الحمد لله برفض القرآن الله تبارك وتعالى فرما الدين سورة مدين ألف لام ميم ألف لام ميم رسول صلى الله عليه وسلم فرما الدين آية ألف لام ميم تنور أكثر قلنا يوم ولكن ألف وحرف لام وحرف ميم وحرف سلف وتي حرف دشنكي يا الله جماعة عربيش يعني عرب له خدم منشير بازار بچو دايل যদি হিবায়ে এক জোড়া হরকিনে বানা আও ধরো হনকা মানুষের কসু বেসে খালি একখান শিসলেই চলে হিবালিয়ের দর্জন নদী বালিয়ের দর্জন ধরে কসু আয়া হমে ওই দেভারে কসু ওয়াসাই جملة ليرة على كنا فرق أرجونا هذا جملة الجملة الزنا الدرجان كنا كسهم بياردن تجدرن كنا أركهم نوي بنين تلي هون ألف لام ميم خبّة حرف الليل داش بشي ولي ليه بقول زميل عرب بشي ولا عرب بشي هذا الله مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت 7 سنابل في كل سنبلة 100
مئة حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. এক 10,000 10,000 10,000 10,000 ইয়ার বাদ হবে আল্লাহ আরো 8,000 বড়াই দিতে মনে হয় মানুষ এবারে বড়াই দিতে চলো। আরো যদি মক্কা শরীফের মধ্যে কোরআন তেলাওয়াত করে ফারিদ আরো যদি আল্লাহর ঘরত বয়ার কোরআন তেলাওয়াত করে ফারিদ হলি চলো। আলহামদুলিল্লাহ বালাই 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 মাঝে বালাই বালা চুনারা বালাই আলিফ লাম মিম হরফিনের তরজমা করি আল্লাহ তাফসীর করি আল্লাহ বাস ভাই ইনদে চিন্তা গজে বাস ভাই ইনদে ফিকির গজে ওয়ালাকিন চিন্তা করো ফিকির করন আই বুঝিতে আল্লাহু আলাম লা ইয়াকুনু খালাস করে দে ফেলাই হিনর মানে কি খালাস করন বালা ন হিনর মানে কেন হতে সাদ আল্লাহ ইয়া নল্লে খানা ঠানি করন ফসল ন কি আল্লাহ ফসল ন দে খলক কা মানুষ আর বুদর ইলমত জিন্দিল্লাহ ওসজত গুর মর্তবা ওসবা ফসল হিনর হাকিকি মানে নেলা ফেরি বলেন দিল্লাহ হলো বন্ধ নেই তো হাকিকি মানে নেলা নে ভরি দোলে হান নাসুন যাইরে টাইমো কা খরচ করে দাও ইয়ার বাদ হইতে পারে মানে জীবন এলাইম ওয়াসাইনা গলত চলে চল। আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা হরফ ইনার মুরাদ কি আল্লাহ হইলা আল্লাহ কি সাথ আল্লাহ হিকমত ইয়ান জাহির না করে হরফ ইনার কি আল্লাহ চল। আল্লাহ কুরআন মধ্যে হদুন সে জাহির না করে দেন দিলাই আছে কি নাম আছে হদুন সে জাহির গজি মোতাবেক আমল করো আর হদুন সে জাহির না করে ইনতি বলে হয় সুয়াল না গজ্জ ইয়ানে দে মুসলমান বান্দার খাম আল্লাহ গজ্জ দিয়ান কি আল্লাহ গজ্জ সেন না হন ন হদিয়ান ও আল্লাহ কি আল্লাহ ন হ এন না হন ইয়ানে দে মুসলমান বান্দার ইতিকাদ চলে তলে তুই আল্লাহর বান্দা আল্লাহর গোলাম আল্লাহর হাম আল্লাহর এরিদে হলো তুমি আল্লাহর হামের মধ্যে দখল নিতে ফায়দাল্লাহ তাআলা আরেক জায়গা والله يحكم لا معقب لحكمه الله تبارك وتعالى حكم করে দে আল্লাহর হুকুমের মিসালে আয়ের আরজনা হুকুম করি আল্লাহ হক নাই হনি কি আল্লাহ বল আরেক জায়গা ফরমাতে لا يسأل عما يفعل وهم يسألون لا يسأل الله হনক মানুষে হন মখলুকে সুয়াল করি আল্লাহ হনি কি হক নাই ও আল্লাহ ইয়ান কি আল্লাহ গজে এন্দিল্লাহ সুয়াল করি আল্লাহ হনি কি হক নাই লেকিন আল্লাহ এই গুণর সুয়াল করি আল্লাহ আল্লাহর হক আছে তোরা হাম হাত ওয়াত মানি দিলাম মাজিদ আনা করি আল্লাহ বলা আল্লাহ মালিক আল্লাহ খালিক আল্লাহ রাজিক আল্লাহ রব চল। আল্লাহ তাবারাকা ওয়া তাআলার বান্দা ওয়ালারা আল্লাহর গোলাম আল্লাহ তো আর জিক্কে ইস্তেমাল করতে মনে হয় আল্লাহ আর কে ইস্তেমাল করিব ফির আল্লাহর বেশা বেশি এহসানি আল্লাহ ইয়ার বালে হামত ইস্তেমাল করে দিয়া ইয়ান ইনশাআল্লাহ আর মদর মদর কওমর মদর আলহামদুলিল্লাহ বালা ইয়াসদি আনা আলামত কি আল্লাহ রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম হাদিস ফরমা দে আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা হনক বান্দা আল্লাহ বালাই সাথ দেলে ইস্তেমালা মানুষ বারে বালাই মধ্যে ইস্তেমাল করে চল। আলহামদুলিল্লাহ খুদুম মানুষের জায়গায় আন মজিদ বালাই মধ্যে ওয়াজ মধ্যে দরস মধ্যে ইস্তেমাল ইনশাআল্লাহ আর আল্লাহ বালাই আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা ইসার হিন্দিলা আশা করি আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা আর আল্লাহ বালাই সার খেলারে নিজের বালাই নিজে কোশিশ তলে তিনু হরফ আলিফ হরফ লাম হরফ মিম হরফ ইনর মানে কি আল্লাহু আ'লাম দেন কি আয় হরফ সিন হরফ রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের নাম নো ইয়ানে দাররা হামহা হজ্জতি বললাম ইয়াসিন রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের নাম নে ওয়াল্লাহি মুক্তা হাজাত দিয়ান রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের নাম নো ইনমা ইয়া হরফ সিন হরফ যেন কি তাহা রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের নাম নে না রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের নাম নো ওয়ালাকিন হুজুর আলেমোন হয়ে গিয়ে তাহা ইয়াসিন রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের নাম ভাই তাহা ইয়াসিন রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের নাম বলে রে খুদুন আলেমোন হয়ে গিয়ে খুদুন বালা বালা মানুষ হয়ে গিয়ে আয় হলি করে ইনকার করে দেন বালা বালা আলেম বালা বালা আইন লেকিন জাহির তাফসীরে জাহাজাতে নওফ আল্লাহ রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের নাম দিয়া আর যদি আরব নবী মুহাম্মদ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের নামের ভিতরে ইয়াসিন ও তাহা তাইতো কোন হাদিসের মধ্যে কোন জায়গায় ইশারা ও লিখা যাইতো রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম হদি আনা আহমদ আনা মুহাম্মদ আই মুহাম্মদ আনা আহমদ আনা আল হাশির আনা আল মাহি বহুত রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের নাম জিকির করলো হেডে
ياسين دطاها ذكرنا قل طبعا ياسين دطاها رسول صلى الله عليه وسلم نام فول بلي هودك يلا بلي هودون عالمون هودون بي اندي هود يدك يلا بلي اري خود ياسين بعد الله ينبي اللي خدا ہوگی طه بعد الله ينبي اللي خدا ہوگی مثلا طه بعد ما أنزلنا عليك القرآن لتشقى توار حاسه قرآنی با نازل گجیده توار هنو عزیت دی بالله نو طه توار ور قرآن نازل گجی تله طه خنامي او محمد هڑے زارن هنو کما تله محمد خنام فلان محمد نو هذا دورا مثلا ني استاد بره مشهور کے طرف استاد نے ہنتو آیا چلے مانوشی دارے خطاب بره ہن دیان پھر اللہ یزدنی کہ طه بعد اور نبی محمد صلی اللہ علیہ وسلم اللہ خطاب گجے چلے طه یا نام یاسین بعد کا یاسین والقرآن الحکیم یاسین قرآن شریف لوی بعد هود إنك لمن المرسلين يا رسول الله صلى الله عليه وسلم نبي رسول تلن ياسين بعد نبي الله خطاب ہوئی طه بعد نبي الله رخطا ہوئی اللہ تل طه دا ياسين رسول صلى الله عليه وسلم النام یان بعد عرفنا دلیل نہیں طيب دلیل یان عرب مناقشت دلیل یان لوی بیاسنا گوری گاڑی سای دلیل حدوثی زاد تلقى هذا دليل كي الله دليل ده هذا الله تبارك وتعالى يحطه يدات الله طيب الله يعرف جرفنا حطه ينساي الله يهود ألف لام را ألف لام را بعد هذا كتاب أنزلناه إليك خطابنا هاي قرآني بنازل بجيدة وروري سورة إبراهيم الشروع كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد فليان الأمر بار هدت وار قرآن بناد منشر بريدو خراجتو عذارتو نيلا يرى قرآن ليرى اور مذ نورا مذ هداية مذ عنيب الله الله يتوار توفيق طيب فليهن ألف لام را أنا ربنا بالنام إن هو نام تو إذا أصلا هو نام ألف لام را في الله خذ يا رسول صلى الله عليه وسلم النام هم لهم لفنون هني كنا هو ألف لام را يا رسول صلى الله عليه وسلم النام تو ألف لام را بعد النبي الله أنا خطاب جد لأن كطه بعد النبي الله خطابي فياسين بعد النبي خطاب يا رب صدري حميم عين سين قاف السهر حاميم عين سين قاف بعد هذا كذلك يوحي إليك توار وري الله تبارك وتعالى ينازل برد وحي نازل برد وإلى الذين من قبلك ذلك توار قلتهم مبيول قطر نازلون الحمد لله بكل الوحي نازلون كيف يدل هنا نازل بالجدة الله العزيز الحكيم تقول حامي معي سين قاف ينظرون بالنمل أبدا خلينا هو حامي معي سين قاف ينظر بالنمل تقول ياسين الضطاها بالنمل فرد دولي ألف لام را حامي معي سين قاف ينظر بالنمل فريق يلا دولي ليري دولي راسته هنده بنايه دوليا زيد تني حرف بعد النبي الله خطاب الجهمها حرف النبي الناب تقول ألف لام را بعد خطاب الحامي معي سين قاف بعد خطابي هذا الله غالبا والله أعلم هم عارف الصيب لنا فيهم ولكن ده هذا طاء ها ياسين إنه ده ألف لام را إنه ألف لام را إنه خلوا كما شد ياسين نام طيب الله شد تو ما في مشكلة لكن هم رسول صلى الله عليه وسلم نام بولي هون يعني مجھے اختلاف زين حضور منشي يعني دورم كم باخن نام সুন্দর না লাগে এখন মানুষ মশহুর মে কেউ গিয়ে রাস্তা মোড়া নিলে দোয়ানদারাও গিয়ে আরবিয়লর সিনে বাহন নাম দেশের নামি আনতো আছে মনে না হয় বাবা তো হো তরফ নাম মানে হনক নাম দান নাম তো আছে না নতুয়া ইলেন জরা আপকা হুয়া মরা হুয়া বাড়ি يعني ما فدا مد پورا تا سے موری گورا مہاراج تن کے بارے ہوتا ہے ہم
খেলা হতে বাহুল্লাহ বেশি আদর লাগে দেখে আল্লাহ ইয়াই ইয়াসিন যতন সুন্দর লাগে না ইয়ান তুই এদিকে আল্লাহ হতে নবীর নাম দেখে মুহাম্মদ কেন তো সরিহ কোনো ইখতিলাফ নাই মুহাম্মদ নবীর নাম দিয়া আহমদ নবীর নাম দিয়ে কোনো ইখতিলাফ নাই তুই ইয়ান কেন তো অন্য সুন্দর লাগে ইয়াসিন ইয়ান ইয়ান তুই তো মনে হয় হদিয়া রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের নাম দিয়া ও তো ঘরে বাকি নবী ইয়ান এত বেশি লাগে আল্লাহু আলাম ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين ذلك الكتاب ذلك الكتاب عرض زمان من قريب تفسير لي او كتاب او كتاب لره اي كتاب له فرق يعني عربي خلق منشر عاد مدن नहीं दिले कि हो किताब को लेकिन ताके डाकिले एक किताब को عربي دي كسر لغات আছে না দেন এক কিতাব মানে আতে তাকে হাতে লইবার হইলো ও কিতাব হইব ডাকে না দূরে ওরে মিকি বার কি হইব ও কিতাব তো ইবাদত আমাদের কুরআন শরীফ আল্লাহ তাবারক ওয়া তাআলা না নিজ সাহাবা ওলে ঘরের سين أمازي منشاف نبي تلاوت قرر توهد الله ذلك الكتاب وكتاب يلا مقصود وكتاب منزلة برد ولو هذا لوت فليو فرا جلوت نفس ولو جاء المزيد سيارة قرآن كل فرد دوليو وصل المزيد ما دايبا هذا لوحة محفوظ المزيد تلي وصل يار بعد القرآن الشريف بشي برا منزلة هذا الله رسول صلى الله عليه وسلم فرمد كتاب الله هذا الله الكتاب فيه نبأ من قبلكم تورع أجر من شر خبر سهدي وخبر ما بعدكم تورع بعد أبدين الخلاص هو الفصل ليس بالهزل خد هذا كلامي لا مشكلة لا حكم زين كي قرآن ريك دعوة ديه ما نشبه هداية لطفية يا سبحان الله هذا الله حضرت عبد الله بن مسعود هديد ينبغي لحامل القرآن هذا قرآن ولا ورد وعند الله وبرهن الله أن يعرف بليله إذا الناس نائمون حضرات يا منشق زالي قرآن ولا خمد منشق راستة وعلي لا طاهري بو يا الله قرآن ولا خمد بقولن رأيت بدون سر بقولن دوشار إذا الناس نائمون خذ القرآن ولا خلنا سندمنا هلين ينبغي لحامل القرآن أن يعرف بليله إذا الناس نائمون وبنهاره دين مزه إذا الناس يفطرون من شخار لوير مانوش روزا ركي قرآن ولا فتدين مزه الدين ركعة الدين ركعة بارد البلا وبسمته خذ القرآن ولا شندر بري بو جايو وقار خاموش इज्जत सादे मंचे कम मारे मारा मारी दे हाड़ा हाड़ी दे कुरान वाला कुरान री जबरी बहुत आई खुद कुरानी इन सिफात यंबगी अन दिलागुरी कुरान वाला और जिना फरेन हजरत इक्रिमा अबू दर हुआ जे इक्रिमाइन के सुनो ला के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम अदावत अल्लाह बोली जैद ने कि इस्लाम ने खुद या रसूल अल्लाह والله دنيا يعلم ما توقت نرى نفسا عداوة ولا ما نشعت نذكر والله يا رسول الله إيمانني بعد توقت نرى عدد جمانوش عدد لمدنين أربع وقت نرى نفسا مانوش أر نظر مدنين يا رسول الله بشير دين يامر عداوة الله هم قد تلا عرضني إجازة دين رفاق الله هم قريد بالله مختصر تايم مدد بشير لمبا بوشنا وإيمانني بعد يرمو كل رد شهيد جيبودي يعني برا مكلاري زباني كيوم لير برا لاري قولي بمن تلي مكلاري مدين أبو ذيل ربي الحارث بن هشام عكرمة بن أبي جهل إن بقولون شهيد الله البخاري الشاهد جبا هذا عكرمة القرآن فعله هنا ذي القرآن ديله مقر ورد ياره كان هذا كتاب ربي هذا عار الله القرآن عار الله الكتاب فلي سبحان الله خذون أحوال قرآن خذون قيمة ظهر الله بولي الله يهدي ذلك الكتاب وكتاب لا ريب فيه خلا شك ناي الله دي خلا شك ناي الله دي ماني عرب بدر أكثر منشد دل ممكن أن تبي أبو عرب شك أسبني
আর আল্লাহ দিয়া মানি উনি কি আল্লাহ দিয়া মানো দে হেদাল্লাহ হদে ورب قارئ ولرب قارئ يقرأ القرآن والقرآن يلعنه خدا باز قاریوں نے قرآن پڑھا قرآن মানুষ এবারে লানত দেয় ইয়া আল্লাহ قرآن পড়া قرآن লানত দের কেঙ্গুরি قرآن هدى ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين الله لعنة فرق মিছা হদা হদে মানুষ এবার ওরে এবারে কোরআন পড়ে মিছা হদা ইয়া ولا رب قارئ يقرأ القرآن والقرآن يلعنه তাহলে তোমার তো বিশ্বাসটা আজো পুরা ইয়কিনটা আজো হাজার আজো কোরআনের মানি যাতে তুমি কোরআন পড়ার কোরআন হিফজ করছো কোরআন এর চলো তাহলে তুমি এতদিল্লাহ হামিন তুই এর ফেলা যা আলো কি দেখতে কি আল্লাহ পরওয়ার লানত ফরত ذلك الكتاب لا ريب فيه هنا شك নাই هنا شك علينا غريبه يعني شكر معنى بعض علماء والهديان تجبر فائدة قيمة فائدة كي قيمة فائدة خذ قرآن الرمان قرآن الحكم قرآن التعليم توجه هنا مدى شبدش قلنا تافري بحجة دي لبطل قرآن هدي وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما جاهل قال دي لفراق السهولين نهولي زاقو اقوى نهولي زاقو فريقو قرآن هدى خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين جاهل الله يريدون كانا قاعدين مدو خلاص يسا معف قردي بارا ودوني معف الله بدل الله بالله بلي كشيش نكو جو سولت معني حاضر تافري يعني المعني هذا يعني المراد لا ريب فيه فما شك نيده مراد معني وقت معني حاضر تافري وہ غصہ رکھتا مدین نرم رکھتا شانتی رکھتا دکھ رکھتا ہر حالت قرآن لکھتا عمل کری زابری بل حضرت حمد رضی اللہ عنہ تاری ریتنے کو حضر مجانا مدى شہید الاربعی مکہ والی فتحریری خلنے رہی ساج رسول صلی اللہ علیہ وسلم دکھے ساسارے بشابشي بالشاجي خد والله يلا القسم هاي هود زودي عاي موندو يدرى ورزيدي بري لأمثلن ب70 من بكر فرفع حريم النبي رسول صلى الله عليه وسلم الساسات فتلو حديث عليه أرضهم عبد الله بن جحش رسول صلى الله عليه وسلم مرفوض ريحا من حديث خد والله فتنظر حديث ذات تنقيان خير الله تبارك وتعالى ينازل قرد فورا وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به خلاشي سمى توارت بدلال فرد ولي توار ورد الدور عزيطية توار الدور بالجو يار ورد ايش نضيف ولئن صبرتم لهو خير للصابرين صبر قرد له بقى بشي وجزاء سيئة مثلها خلاص كمان جهنا دكا تواره عزيز دي توار خلاص فرافي كان غري لي توار ور غلط كان مجا توار بدل على من هو تو لزدور کو جهدور كله فريبه يار ور بسم الله وجزاء سيئة مثلها لكن صبر کرو تو لے فمن عفا واصلح زنکی معاف کر دی اور میری تک فاجره على الله ولمن صبر وغفر فإن ذلك من عزم الأمور صبر قران معاف کر دو خدين بشي حكمة كأحام الله بطريق ذلك الكتاب لا ريب فيه معنی خنا او بالشافعي نہیں خنا شک نہیں معنی تو تین معنی میں کوئی حاضر کافر وہ بالا ٹھنڈا رخت مودید بالا ہوتا ہے تو زندگی کی لمت کو فائق زندگی کی مانوس برفائق رائق یعنی بشانتی دا سے ٹھنڈا دا سے من ذہن ہوتا ہوش ہوئیلا لیکن غصہ ہوئیلے دے والو دماغ پھیلا خدار غصہ ہندی لڑی ونی ہے غصہ ہندی لڑ قرآن غصہ بر تائید دے
چرا نوده دوله تمہار عادت بائیں رہے تو قرآن عادت مزہ آفری گو اما قرآن رحکام بائیں رہے تمہار عادت دلو دولے چلے تو اجب فرا فری لا ریب فیہ منزوی عین و حرام ذلك الكتاب لا ريب فيه لا ريب فيه مدخل عذري بديا هدى لا ريب فيه خلا شك نہیں آمد کی هذا قرآن هدایت هذا هدایت اللہ قرآن جنت الرسطہ ده حدی بده ہارے هدى للمتقين جاربو ترى وصل مزا الله ڈراسے تقوا سے মানুষ به قرآن تو فائدہ ہے جو قرآن رے راستہ بنے মানুষ به جنت سے ظفری هذا العرض زكاة صد الله فذكر بالقرآن من يخاف وعيد يا رسول الله قرآن لے یار واز کرو ذات لما ده ڈراسے মানুষ به قرآن لے واز کرو دولے মানুষ به تیلے فذكر إن نفعت الذكرى خذ واز کرو ذات واز فائدہ دولے سبحان الله بعض درج من سكران مسطول شرف هاي نشا هاي راستہ مدد بورڈ لا کری سلام ہیدر یہاں واز کرলে ہمیں فائدہ دیبو او মানুষ আখেরি গরব চলে দি হন শরফ গায়রে مسطول দি আলা ঠুলো গি আরবি হতে مسطول আরা মসজিদের হাইলা ঠুলো গি শরফ গায়রে এ ঠুলো গি যারা ওয়াজ হলে ফায়দা দিবেন চলে যে জায়গা আপনি ওয়াজ ফায়দা ন দে হে জায়গা মধ্যে ওয়াজ না বুঝো فذكر يا درجة خط إن نفعت الذكرى لفعل دي سيذكر من يخشى الله تبارك وتعالى دورة ما نشبه فائدة ويتجنبها الأشقى فرق ولا في دري الله رواز قل لي قرآن واز قل لي بیان ندیبو خیال ندیبو بل فی دیارے لگی ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين خند الله متقين يا الله متقي হারা হতে দুনিয়া নম্বর হারা হতে মানুষ কেন বালা মুত্তাকি মানুষের না হয় হারা হেন না হয় দিলামি কেন সু হিসাব দিয়া না বিয়ারাম হলক মানুষ গম মানুষ দেখি নাকি মুস্তাজা মাশাআল্লাহ নরম সিধা কেন হো কেন সু হিসাবেন হো সু হিসাব হো দিয়া জোর কুরআন খাল্লে দেশে জোর মালেজ বুশান হয় জোর ইয়ান বেশি বড় জোর সু হিসাব হো দে সুফি ইনওয়া জিন্দেগি সুফি হদন ফিরকা বনিয়ারে হদুল্লাহ মানজি হদুল্লাহ হতা ও নেলা ফেলে সুফি নকশবন্দি বেগুনে রিদি সুন্নত লেরা কুরআন লেরা আর দূরি থাকি মানুষ উপর বালা দিকিলে সুফি সাফ বলি না হয় ইনমা কি হয় মানুষ ইবা কে মুত্তাকি ওয়ালা কেন তাকওয়া ওয়ালা ইয়ান হয় আল্লাহ ইয়াহদিল্লাহ আলা ইন্না আউলিয়া আল্লাহ লা খাউফুন আলাইহিম ওয়ালা হুম ইয়াহজানুন আল্লাহর ওলিয়ল তো কোনো ডর নাই কোনো চিন্তা নাই পেরেশানি নাই ও আল্লাহ তোমার ওলিয়ল হননি الذين آمنوا যে মানুষ ঈমান আনে ওয়া কানু ইয়াত্তাকুন ঈমানও আনে তাকওয়া দিলের মধ্যে হাজির রাখি চলে হিন্দিল্লাহ মুমিন দওলে হিন্দিরা তাকওয়াদার দওলে তার ফায়দা কি لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة دنيا مذي بشارة الله آخرة مذي بشارة الله سبحان الله إذا قد صدت هدى للمتقين متقي الله هدايات والله متقي هاري هدي الذين يؤمنون بالغيب خد متقي بندر فولا شرط فولا ركن فولا أساس غيب مظلر وريمان عنهم يا الله الذين يؤمنون بالغيب دور الله غيب اقدر الله غيب ده گيو ده شيسر غيب اور اقدر الله شيس ده آئیبو ده شيسر غيب رسول صلی اللہ علیہ وسلم ہو دے ایک دین
خدعار هدون بايعي إذا الله عدو سندلاغر فتبورير عار بايعين صحابة ولا خد يا رسول الله عارت ور بايعين نونين طبعا بايعين دي إنساني إنسان لكن نبيول بايعين بعد أمتول هنا عرق بالله مسألة لكن إذا عرق بالله مسألة بقول إسلام رسالة مسلمان وده بقولهم باين زند الله حضرت إبراهيم عليه السلام بور شان مدة کی ہوئی سارا نے مصر مدة آئے ہم آپ صلی اللہ کی ہوئی بائبل چلو اسلام حساب ہے بائی مسلمان مدة بقول المسلمان ہر مسلمان لے رہے بائی ایسا ہو دار باین صحابہ والے سوال کر دیا رسول اللہ آرا باین نونین خدا نو تمہارا ہر ساتھی ہو ہر باین اترا دین ہر بعد وہ بصر بعد آئی وہ آری نو دیکھی وہ تمہارا ری نو دیکھی وہ کس نو دیکھی غیبر وڑے وشاش گری خلائی وہ اندہر وڑے وشاش گری خلائی وہ تقول سبحان الله يعني أركان مومزار زبانات قيامة العلامات والأصلين مانوش خبر التوري بو بساري بو حسابي بو فلسرات برافوري بو جهنمات فري بو جنة ولا أول جنة زيبو إين الوري فرافوري غيبي إيماننا يعني فولا ركون الذين يؤمنون بالغيب بعد هذا الله ينوازر هذا إذا الله بعد علماء ولا هذا كان كجار مازار كم ماني ثاقي وي خنان هذا نوازر مازه خشوع الساعة دار الساعة هوني يه نوازر هند الله كري فري نباري go إلا زنيك الله رغيب مازه مني ذات ديرم ملا الله دراسة غيب زيدون شيء الله يهتداه الله عز وجل في رسالة الله عز وجل دفعه إيم بقولون نور بيشاد مون تو عبادة شيء سينر وريو إيمان كل مانوس بينواز ما دارا فري بدي ذاتوني كي إنّا إذا نواز ما دارا نهاري ويقيمون الصلاة نماز عجيب شان بل حتى موسى عليه السلام فارغ وري أجو موسى قد بدرا تيادار آي كسو دقاسو ديرا فاني ساي انتو كسو فاني ساي انحي وقتد شمال الله تبارك وتعالى يهدي فاخلعنا عليك وموسى سودا كل يروح الله مستمد كل بشر تبارك كل يروح إنك بالوادي المقدس طوى يا موسى مقدس وادي وأنا اخترتك وأنا اخترتك فاستمع لما يوحى يا موسى اتواري باسيلوي بنداول اربط الدعاء خود خدا جنفونا مانو إنني أنا الله آي الله قد الله لا إله إلا أنا آي بعد خنا ذات عبادة مستحق نفربو فاعبدني آري بعد القراء بعد مباشرة كي وأقم الصلاة لذكري نماز ريه حفاظ الضرر يا الله فول عمر حضرت زكريا عليه السلام زدني الله تبارك وتعالى تقف ومجد فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب فرستا ولي بشار الدين الله الشهد شمات زكريا كان قرر فضل نواز قرر نبي الله شان واذكر في الكتاب إسماعيل يا رسول الله إسماعيل رفضك كان قصة كانت وار أمة ربضنا كان إسماعيل
إنه كان صادق الوعد وكان رسولا نبيا وكان يأمر أهله بالصلاة والزكاة. إسماعيل عليه السلام نماز الكامر قلتو بل إسماعيل ربا في درجة مكة ربنا ليقيموا الصلاة نماز الحفاظ قريب الله. حضرت داود عليه السلام الله تبارك وتعالى نبيول الأحوال وينبرد النماز لهم لذكر فالنواظر حفظت بريتالي الله تبارك وتعالى بساله. بل حتى حضرت يونس عليه السلام شانت خده فلولا أنه كان من المسبحين للبث في بطنه إلى يوم يبعثون. যদি ইউনুস আলাইহিস সালাম মাসর বেড়ো মজিদ জিকির করে দে মানুষের ভিতরে নতায় তো বলিয়ারে জিকির ও মদাজ কারত নতায় তো আর কিয়ামত বরহান ইউনুসরে মাসিবার ফেড়ো মজ রাখে দিতাম সেটা আরতি হতেন আহওয়ালুল্লাহ রাহমাতুল্লাহ আর ঘরে ঘরে ফারাই কতজন কত দুঃখত আছে কতজন কত চিন্তাত আছে কতজন কত পেরেশানিত আছে। পেরেশানির কিতাব খুলিলে বেশি হেতাল্লাহ আকল মন মানুষে পেরেশানির কিতাব জিয়া আছে ফেডি জিয়া আছে বঙ্গরি। بل حتى حضرت عائشة رضي الله عنها رسول صلى الله عليه وسلم رسول قرد يا رسول الله তোমার জিন্দেগির ভিতরে বেশি দুঃখ দিন খন্নান হেন খয়রা রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম বয়ান দিতে ফারাত মধ্যে হন শান্তি দাস দিয়ান কি আল্লাহ ইনসানি বা আজ্জা জিন্দেগি জীবনী কি গরর তুমি আজ্জা হইয়া তোমার আজ্জা দিনত আসো ইবাল্লাহ তাকনা মুন কেঙ্গুর মধ্যে আনল বাহনা হন জবানাত 10 বছর আগে 15 বছর আগে 20 বছর আগে কি গুনারি দিলা হন মসজিদ হন হাল্লা কিওল এই চিন্তা করি তোমার জিন্দেগি তুমি মারি ফেলো ইয়ান পছন্দ ইয়ান বালানো ولكن চিন্তা পেরেশানি হার জনতি হল ফিল ওয়াক্ত الحالي ওই আসি বেশি বেশি বড় বড় পেরেশানি হল বড় বড় চিন্তা হল দফতর খুলিলে ফেটি খুলিলে বেশি চলে ফেটি খুলিলে যেতে নাকি বেশি চিন্তা আল্লাহরে দেখলো পেরেশানি আল্লাহরে দেখলো। হযরত ইয়াকুব আলাইহিস সালাম হইবা নারিয়া হই যায় ইন্নামা আশকু বাসনি ওয়া হুজনি ইলা আল্লাহ আর চিন্তা আর পেরেশানি আর পুরানি আর পুরানি আর জমজনানি আয় আল্লাহর কাছে তোরা কিছু না فنعرى الله تبارك وتعالى رقصدي الله تبارك وتعالى يرى المصالة والحلق رفاره هند اللي عرضي يقين تافري وهمها الله توماقي هند اللي هو بعديو هو من شعر البطوري راتي يولين واصفرين هولين تويني هين ولكن هو من شتر بدون سان هولين بنياري كل خريب سبحان الله ايه نقطة مدى دار حالة خطر الله تلي هون نماز مدى نبيو تذكير الله تبارك وتعالى بسدي هذا نماز بشي حاجة فول الشروط متقين الصفات ذكر قرد دير هود الله الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة أركن شيء خيال الله تبارك وتعالى يزيدون آيات من نماز هتا هوين بقولون ويقيمون بلي هوين إقامة يعني نماز بالله فرار بعض نماز هودي منشرين فرن نريد ضيعك الله كما ضيعتني الله يدرح هذا فلو يزنك على هذا فليس كي الله نماز بقول ودرق يزنك على إنسان عبد الله دارا هو إنسان جنة كان شريكا مدد حمغري والله بليارين দরহাজ দি হজর হাম করি বল হজরত নেই কিনারা আছে হজর হতা হই না হেড দুজনের লইয়া আর তিনজনের নল দিতে তো কেন লাইব হদা হারে গেল নল যে হদা হারে ফলনে হাবজে দেরি করি ফেলে গুসা তো হার হইব হতু দেরি করতে লোক ওর মিকা আর হদম বনে যাবে ফিরিজো গই তোমার নামাজ কবুল ন تنولي فوجهوا المياه يقول لوي هاي قولي له فلام طلعوا وريده ابني ادم بي عري النبي المسجد طلع تنوازك هو ضيعك الله كما ضيعتني زين ارى هذا بليوس الله يقرا هذا بلا يا نماز تقرب الدواد الدولي كان بيلا
ইয়ানোর মানে হনা নোয়াজ আদিকে বদুয়া দিলে কেন হয় নফরের রাস্তা রাস্তা দূরি বললা ন সমস্যা হম বদুয়া তো বাসি হন দিলা ন বল নোয়াজ ফরাই হরিব নোয়াজ আর নোয়াজ দিলা করি ফরাই হরিব আহকাম না হরিব ওয়াজিবা না হরিব খুব সুন্দর করে নোয়াজ রে ফরিজা হরিব হেদাল আল্লাহ হর জায়গা ওয়া আকিমুস সালাহ নামাজ রে কায়েম করো yani হেফাজত করো সুন্দর করে করো এই জায়গাটা হচ্ছে ওয়া ইউকিমুনাস সালাহ ওয়া মিম্মা রাযাকনাহুম ইউনফিকুন আই দিয়ে রিজিক তো আল্লাহ বলি আর রাস্তার মাঝে খরচ করে আল্লাহ তাবারাক ওয়া তাআলা দিয়ে রিজিক দিলে তো আল্লাহ কাছে 2 লাখ আছে 5 লাখ আছে হাটিয়া আল্লাহ না কি তোমার بل الله يهدي ولقد جئتمونا فرادا كما خلقناكم أول مرة وتركتم ما خولناكم وراء ظهوركم وتركتم ما خولناكم زبيا ديلم زبوشا ديلا وبني آدم সুগর বঙ্গরি আজেজ গত ইয়ারড়ে সর জিন দিলাম বেদু ফালে আজেজ ফুয়াদি কসওয়ানি নো ভারস অন্য যে ফরিবনে ফুয়াদি খবর আমাদে তলে আবাদাল লজনে ফরিব লজনে ভারত বলি ইনতওয়ান নে হেদাল্লাহ টিয়া উশা দৌলতিনা আল্লাহ তাবারাক ওয়া তাআলা তোমার জেদ আল্লাহর রাস্তার মধ্যে খরচ করি আল্লাহ সুখ দিয়ে রদ দিয়ে বল দিয়ে ইন আল্লাহর রাস্তার মধ্যে খরচ করি আল্লাহ هذا الله هو مما رزقناهم ينفقون ادون টাইমল দি খমগুরি মুখতাসার টাইম লাগি জানলা হিংকেন দিতে নসর ইনসান والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك بعض علماء ولا آيات نازله ده أهل كتاب اور يعني يهود النصارى اور زين نگیر تھرار دین لری صحیح مسلمان دکی عرب نبی محمد صلی الله علیه وسلم اور دین کی لوتبیه یا یہ مسلمانی تلفول الدين لوتبیه دین لوتبیه هدر اشارت مده واذا يتلى عليهم قالوا آمنا به إنه الحق من ربنا إنا كنا من قبله مسلمين أولئك يؤتون أجرهم مرتين بما صبروا خذ زدراجي مسلمان يهون محمد صلى الله عليه وسلم الله خيري يا مسلمان خدي درا سواب نكي دومت فايبو يا أيها الذين آمنوا بالله ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله وآمنوا برسوله او ایمان دار بنداوال خدي لا مسلمانو اگر يهود النصارى دين مسلمانو اتقوا الله ردورايو وآمنوا برسوله يا رسولي بلو إيماننا إيمان إنه دولة يؤتيكم كفلين من رحمته ورد دول فيها دين ديال مكتبه الله أرباب الله ولا هذا يتبع عام شامل كي الله هذا رئيس زمان الشوي محمد صلى الله عليه وسلم الإيمان إني محمد صلى الله عليه وسلم خاتم النبيين والمرسلين جدور رسول الجيوي بتقول الورا مسلمان نوري أراك نبي الجيوي أراك مطول الجيوي ترى بشد بشي هزمان النبي أراك النبي لكن يار بعد خود النبي الرشيد نرفنا خبرنا فا كلام هو الجيوي ترى لكن أرى آخر زمان الأمة أرى آخر نبي الأمة سيدنا محمد صلى الله عليه وسلم وريمان الرسول صلى الله عليه وسلم محمد صلى الله عليه وسلم زتني هر نبي بقول الخاتم بقول البراء سيدنا عربي بقول وريمان النيمان
والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك চলেন হন মুহাম্মদ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের ওরে মুমিন আগে যতক্ষণ নাজিলিয়ে তারা ওরে ঈমান وبالآخرة هم يوقنون آخرة ওরে বেশি يقين عند الله حالت فاقية دولة أولئك على هدى من ربهم এসিবত ওয়ালা মানুষ হল জিন নাকি হন শুরু হলো যে দূর আজ এই এসিবত ওয়ালা মানুষ হল জিনে নাকি মুত্তাকি ও তাকওয়াদারি ওয়ালা মানুষ হল জিনে গায়বার ওয়াল ঈমান আনে জিনে নামাজের হেফাজত করে সুন্দর করে ফরিদার জিনে যাকাত দিজা জিনে আগর উম্মতর ওরা আগর নবীর ওরা ঈমান রাখে জিনে মুহাম্মদ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের ওরা হক ঈমান রাখে জিনে কিয়ামতের দিনের বিশ্বাস করে কিয়ামতের দিনের হিসাব উম্মত আফরি বদিয়ানের ওরা ইয়াকিন আছে এসিবত خنوك بندتو فاقية دولي بندائي بخند الله أولئك على هدى من ربهم ما نشبه بشابشي هداية مجال الله يدحي هداية سبحان الله ذلك هدى الله تبارك وتعالى الهداية يهدي به من يشاء من عباده الله تبارك وتعالى الله بنده ولا برد زبار صح زبار هداية ديزا أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون الله هداية فإذا لم عنوش بخند الله هذا كامياب سليم مسلمان مؤمن الله بنده الله خطأ بعد الله ذكر قرد كافر الله خطأ إن الذين كفروا سواء عليهم من هر كافر الله خذون كافر الهذا بنات رسول صلى الله عليه وسلم شيء ساتي ترى مسلمان بناي بالله بل سيدا غريب ريتا دو إترى إنك نمان ديا الله يهود فلعلك باخع نفسك فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا يا رسول الله تريد أن نصرح على قبري فلا عند الله سنتا عليه إدراكني من نوانر إدراكني من نوانر خطني عند الله سنتا ماذا كان عصا أرد زاغت هدي طه ما أنزلنا عليك القرآن لتشقى يا رسول الله ور القرآن بن نازل بجيده هنا دوار عزيز دي والله توزيع دي والله نو مشقت دي والله نو تله خذون كافر رسول صلى الله عليه وسلم أعشادك كي لترى من أني ولني خذون لكن آية الدب عمومي كافر الله عمومي فائدة لكن هذا خذون خاص فائدة كنا سيديان خاص من الله خاص فائدة كي سواء عليهم إدرار هزين خاصين دعوة دو بدن ودوي أنذرتهم دعوة دو أم لم تنذرهم دعوة نودو هدر الله دن لغا دن لغا هدر هندي لغي لا يؤمنون من واني بدن واني هدر عاري من علينا ترى آياتي بزودي عام باقي تاجة جو إذا من أمده منشي كافر دعوت دينه هتوار আর অন্য কাফের মুসলমান নয় ইন হনা হর কাফের আল্লাহ না খদুন কাফের আবু জাইল্লা হতো জাইল্লা হতো না শুধু খদুন আল্লাহ বলি আরে আল্লাহ তাবারাক ওয়া তাআলা খাস করে নাযিল করছে ইয়ার বাদে খাস মুরাদ দান খাস জবান আল্লাহ লেকিন উমুমি হুদুন ফায়দা আসদিন উমুমি জবান আইরে কিয়ামত দরকার سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إيمان نواني بكي الله ختم الله على قلوبهم الله تبارك وتعالى يترى قلبهم مور ماري إيمان نقولي كي الله قنا قجي
كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون গুনাহ করতে করতে হলিদার সারে বলতো বেড়া হরি যাবে কিয়র বেড়া এ গুনার বেড়া হারা বেড়া হরি যাবে যে নূর পৌঁছি না ভারে ইমানের রোশনি পৌঁছি না ভারে হেডে ختم الله على قلوبهم وعلى سمعهم خانم ماذا مور فريقي خلاص تردين سبه واز بين نقول ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة سوغت فردا فريقي قرآن هداية راستين نذكر يا سبحان الله كي الله نذكر كا فردا فريقي الله وعلى أبصارهم غشاوة إن دنيا صادية آخرة صادقة ولهم عذاب عظيم دنيا صادقة عند الله آخرة صادقة عذاب برا كي الله دنيا صادقة معني خد هناك كم شيء بوله هم كان بالله الله يكن دنيا جلدي صادقة كي أركان هم قراب عند الله زتو بورا قرا هدي عرب بورا لطفا دنيا كم بعد أركان كم بعد أركان خراب كم بعد أركان لكن بالا يقولك ويزيد الله الذين اهتدوا هدى بالا هم جهودون بالله حلار هدون قريب الله فرصة يار بدار هدون قريب الله فرصة زتو بالا هم بيج قريب هرم ماني الله يتواتو أقرب خبول قجي بإذن الله الله يخبول قل علامات أركان قريب الله توفيق دي بل بالا هم آسان قردين تدكر هم لكن الله يتوالله ماذا قرديان آسان قردي تو هنو دكنا لاغيان منشي بابه سنتا قره مثلا لكن تو هنو كسونو كان خوشي لگارو فلين إن شاء الله يخبل قجد علامات الربط بي هند الله برهام إذا كان جاكو جا حلار كان مونا مونا بوزده هذا شيء بيجي مانوش يا الله فتني كان هند الله برا لطف الدين يا نو بوزده الله يه غاتي برا يدي تلي أربعة المنافقين الخدم صيغة ذكر أبو منافقين ينفر أجا عيد صفحات बहुत كسوز आगे हो रही है الله बोली عيد दिन روي بار الله راكدي منافقين الأحوال خلى إن شاء الله توفيق دلين مسجد سعيد القحطاني مزين جان الشيخ سعيد نور عبد الغني المصورة يعني مزين جنة الهدون أحوال صفة حمد الله درجة حمد الله أحوال حمد الله جنتي ولا معنوش ولا الله توفيق دل ذكر كرازيبو لكن عيد هفته مزين زباني كي تفسير سوليزار مسجد سلمان الفارسي تعبير هارم مزين إن شاء الله تكمل كرازيبو الدور مزين في أقرر هذا والله أعلم سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك صلى الله وسلم وبارك على سيدنا وحبيبنا محمد وآله وصحبه أجمعين